او نا جانا چف انسان دتر ہو نا جانا چف انسان دتر او کی محبت نن تو نمر او دے وڑ پسا ایتاگ فقیرتا ہو دے وڑ پسا ایتاگ فقیرتا ہو دے خوش مجلس امیرتا پابو تا تینے انامو کرک خیرات اس صوب و شام کرک باول نہ خڑین کاک بار سر ارمان کو اونا استچ کسکر ارمان کو اونا استچ کسکر وقت اس کے مقابل نن تو مرے افتاد کی رنچو نمو نچ برے وقت اس کے مقابل نن تو مرے افتاد کی رنچو نمو نچ برے نن خواہ نہ ہونا دیدارے ہو نن تو ولے سوکتارے نن خواہ نہ ہونا دیدارے ہو نن تو ولے سوکتارے وقت اس کے مقابل نن تو مرے افتاد کرنچو نمو نچ برے وقت اس کے مقابل نن تو مرے افتاد کرنچو نمو نچ برے سیائی کشان داستان تنا غم تالکان ہوغان جیانے نن وقفن چندی تتوغے نن پر رہتے حسناک پری کرمان کرت تردات تنا استان درت او دے افزر سکنکن ارمان دائی تا ریٹی بازیران یا اوڑم پک ایتا تا اثر یا او دکنا اف اچ خبر یا اود زمانہ اللے پک یا اود نزدان چلیں پک یا رسمن قید زنجیرچ یا افنناو تقدیرچ یا اسکنناو غازی کیک یا دشمن تے او رازی کیک یا اود نناو غن خوشے یا اود ننا رلنگ خوشے یا استچیو نا اندفک یا نن تو افانا گندفک یا دور امے استان درے یا میرے ننا گیرام کرے استان درے نیاباری تے استان درے کچاری تے استان درے میرات ننا استان درے گپات ننا استان درے اقرارات استان درے اظہارات استان درے سنگارات استان درے گلزارات ہو اب ہمیں لیلا غامبر ہو کے حکم شہنشاہ غامبر ہو ظلم ستم نہ آگتی ہو آگا قسم نہ آگتی ہو پیر متھونن پیر مسن ہو دیر متھونن دیر مسن ہو چستے داس کنور نائے ہو سے بچتے نہ سے بائے ہو داس کا نمے وڑ فیشن کے ہو شوق ندارا درشن کے نن اوڑ کی اشنگا نسمس نن خاخر غم تابن الکن پسان نناو پڑزائے ہو زدت دینا تنیائے کابوچ بفق سیاما رامبار پڑزائے اصل استارامبار تپک کسے انسان آمبار سمجھ کے کلے ایوان آمبار درتی اچواؤ کس خنک او بالٹ ہمیشہ چھرینگک او کس تنا امسر پاپک کس او ننگائے پر کپک او میرے حقیقت تے پک منزل تے محبت
قوت نا خم پک لالچو اوس نا شیدائے سمجھ کیوں اندن دنیائے دولت خنا قربان مرک لالچ کی ذرس انسان مرک کس خواب کو نا سے خائے اصلچ اموفتا شیدائے دولت نو دونوں پجاری سے بنکے کی نظر تے مداری سے اخلاق پلک سیاسی آمبار کیک سعادت نے چرسی آمبار ایتا تا انر چیم زور سینگار چکچک وہ مورے اونا خنتے تو کم عید کیرا اونا ناز وطاق پینوڑ کیرا اندر انگچ او استاد پلک استاد سے او تین سعادت خک نانا بے وسا استن انتوسے طاقت کی متو اور تو کسے چالاتے اونا پو مسو نجوان لیکن ننے سمجھانا دا چھپ اسنا اور تو ننداڑان مفتا کے اونا قیمت ارزان پنچ اور اگر کسبہ دیکھ بس عقل شعورس او دمرک بے زبانس او سمجھا کننے ارکارے مانڑ سا کننے ار حکم اونا خن تیادت خان نن زندہ نہ اود استی سمجھان نن اندہ امید اچرے فنگان او اینو مرو یا پگا جوان او اندر رویچ اندننو نئے جوان مرو نئے جوان خنو استو مسنن او ندوان آخر کی چکارے تا اللہ اس سے وہ ظلم بازارے اچ وقت سہندہ ہزارے دا است سے آخر اب خلص کھمپونا دوان خوش گلس سوچان گنوں کی ٹیم پن ورنائی زارس کپن خوشید امر پاکین خاخر کس ایتس کپنن تین در کے نوش زرس دیوان مفن بیگانس کن بیگان مفن کار میرا نہ دستور دو نفک اس دو اچ پارا چاپ مفک اڑ تو ممتو استاد میں پا میرے گڑا پائک تادر کھابو کتنے انام کرک خیرات اس صبح و شام کرک حلچ پنت نصیحت او شبرک آزاد ندی میں باول کرک آزاد ندی میں باول کرک آزاد ندی میں باول کرک